اڙي اوء هيڏي ٻڌ، اسان سان دشمني ڪرڻ وارا بندوقن جي ٿاڪن جي ته پري جي ڳالهه آ. چوي نديم جمالي ڏيرڪي وارو، مان جوس جي دٻي کي لت هڻي ان ٿاڪي سان توکي ڪيرائي سگهان ٿو، ان ٿاڪي سان توکي ڪيرائي سگهان ٿو. صاحب گهر واري جو سناسي ڪارڊ ٺاهي ڏيو. نڪاح نامو ڏي. سائين ڳوٺ جي مولوي نڪاح پڙهايو، شادي جي خوشي ۾ ان کان رجسٽري وٺڻ وسري وئي. گهڻا سال ٿيا ٿي شادي کي؟ اهو 10 15 سال. واه ڙي واه، ايترا سال بغير ڪاغذن جي گاڏي هلائين پيو. اوئي کڙ کڙ. گڏي the number plate ڪونهي، اشاري ڪونهي، تڏا هيلمينٽ ڪونهي، تڏا چلان ٿيسي. ڪيا اينڊ the گھڻي، تڏا چلان ٿيسي، چل پئسي ڪڍ. میں کو لگدے شو تا گونگا ہے۔ کوئی نہیں گونگا میں ڈرامے کرنا کھڑے، چل پیسے کڈ۔ او یار اللہ دی قسم ہے میں گونگا ہاں۔ یار قسماں چ نہ کھڑے گونگا ہوسی۔ ونج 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 ونج۔ اهو ياد رکجان پٽ، اسان ۾ هڪڙي خرابي به اٿئي، جي يقين نٿو اچئي. مون کي ته اها پڪ آهي ته تون پهرين نمبر جو لوٺيو آن، سڄي ڳوٺ وارن جا پئسا کائي ويو آن، پر ايترو ٻڌاء ته ٻيا پئسا ڪنهن جا کاڌا اٿئي؟ تنهنجا وڪيل هجن، جج هجن، ملڪ جو وزيراعظم. ٻيو؟ صدر. ڇا ٿو چئين؟ صدر جا پئسا به کائي ويو آن. پڇڙي واڳون ته ڏيائين نه کلا. اڄ ڏينهن تائين مان ڪنهن جي به دل نه ڏکائي آ. جنهن جو جيڪو به ڪم هوندو آ نه مان ضرور ڪندو آن. يار منهنجي دل نه ڏکائجانء. حڪم ڪر ڪهڙو ڪم آ؟ منهنجي گهر جو گٽر بند ٿي ويو آ اهو ته کولي ڏي. استاد هي منهنجو ننڍو ڀاء ڏيو حال احوال هن کي اسڪول ۾ داخلا ملي ويندي؟ ها ها ابا بلڪل داخلا ملي ويندي ڏي احوال ڇوڪرا گهڻو پڙهيل هئين؟ سائين ايل ايل ايم پي. اڙي ڇورا اها وري ڪهڙي تعليم آ؟ صاحب لڏي لڏي ميٽرڪ پاس. سنگت اڄ منهنجي سالگرهه هئي. واھ ڙي واھ ببلو، گهر وارن پوء مبارڪ ڏني هوندئي. گهر وارن ڪونهي ڏني. ظاهر ڳالهه آ پنهنجي ڪوئي غلطي ياد رکندو آ. ماسات تنهنجو جگري يار ڪير آ؟ سراج خان معرفاڻي، شڪارپور وارو. توهان ٻنهي جي دوستي ڀلا ڪيئن وا؟ اسان جي دوستي سمنڊ کان به وڌيڪ گهري آ. جيئن گلن ۾ گل گلاب آ. ڀلا مون کي به توهان پنهنجي دوستي ۾ شامل ڪيو. هل هل ٽر هتان گم ٿي بشني ڪنهن جاء جا تون شيطانن جي ناني آهين. ڀرا ڪل اخبار اچ خبر لکيل هئي. ڪيا خبر لکيل هئي؟ هڪ دوست ٻئي دوست ڪن اڌاري پئسي منگي پيا. اڇا. اڳلي دوست انڪار ڪر ڇوڙيس. اوئي اوئي اوئي. ول هين دوست ڇري چاهه تي اڳلي دوست دا گلا کپ ڇوڙيس. اوئي اوئي توبهان توبهان توبهان. ڇوڙيس متان ڪوڙي خبر هوي اهو 2000 اڌاري ته ڏي. ادا جلدي ڪر جلدي ڪر 30 روپين جو پيٽرول ڏي. اڙي عمران خان ڏيڍ سو تي وڃي پيٽرول پهچايو آ پوء به تون 30 روپين جو ٿو وجهرائين. اڙي عمران ڇا عمران ۽ ڏاڏي کي به موڪل اهي ڀلي 200 ۾ پيٽرول ڪري پوء به اسان 30 جو ئي وجهرائينداسين پوء به اسان 30 جو ئي وجهرائينداسين. يار حڪيم صاحب جو گهر ڪاٿي آ؟ دوست ائين ڇو ٿو ڳالهائين؟ يار گلو خراب آ. هو اٿسي سامهون گهر. ٺيڪ آ ٺيڪ آ. ڪير؟ حڪيم صاحب ويٺو آ. نه نه حڪيم صاحب ڪونهي اندر هليو آ. سٺو ٿي ته اسان کان پري ٿي گهمندو ڪر. ڇو سوٽ ڪرونا ٿي وئي اٿئي ڇا؟ جيترو پري ٿيندين اوترو فائدي ۾ ويندين. جي اها ڳالهه آ ته نه ويجهو اچجان نه مون کي هٿ ڏجان. اندر به ڪارو ٿي. هيڏانهن مان اڪيلو. نه ته مون سان وري ڪهڙو طالبانن جو لشڪر گڏ آ. ۽ هوڏانهن دشمنن جون ٽرڪون ڀريل آهن. ڪنهن جي ڦٽي آ جو تو سڃي سان دشمنيون ڪندو. هاڻ اٿ ته هڻانء نه کلا. اڙي وا پٽ. هيڏانهن. هيلو. جاني تون هر دفعي منهنجي بيعزتي ٿي ڪري وڃين توسان اڄ کان پوء سڀ منهنجا واسطا ختم آهن. جاني مون بس جيڪي توڏي لوڊ موڪليا آهن مون حساب ڪيو آهي 10,000 ٿيا آهن مون ڏي واپس ڪر. جاني لوڊ به ته تو پاڻ موڪليا توکي ڪو مان منٿون ڪنديس ڇا. جاني مون کي بس لوڊ واپس کپي نه ته مان وڏيري کي دانهن ڏيندس. ڪهڙي وڏيري کي دانهن ڏيندين؟ وڏيري جمعي خان کي. تو کان اڳ ۾ مون وڏيري جمعي خان کان به 5000 لوڊ ڦريو تون هن کي دانهن ڇا ڏيندين؟ اڙي يار 5 منٽ موٽر سائيڪل تي ڏجانء مهمانن کي اسٽان تي ڇڏڻو آ. نه بن اڳئين چڪر بسڪوٽ رڪايو ۽ تيل نه وجهرايو مان اونڌي ڪري پمپ تي پڄرائي آ. خدا جو قسم هاڻي سائو جو وڌندس تڪڙ ڪر يار. تون سوئي تيل کي ڇڏ تو تي اعتبار ناهي سو روڪ ڏي. هي وٺ سائو روپيو هڪ ته ڪنهن تي اعتبار ئي نه ڪندا آهيو. هي وٺ چاٻي. سنگت هي اڳئين چڪر مون سان کوٽ ڪريو تان بسڪوٽ ڪنهن کي ڏيو اڳ ۾ تيل جا پئسا پاڻ وٺو. 100 روپين نال پيزا کاسان. ڀائي جان هڪ پيزا ڀيجي سوچا. ٻو ڀائي جان. مزا آ گئي. ڀائي جان دوارا بل هي. بل هي؟ جي ها. آئو سائين تهاڏا بل. ڀائي جان هي ڪيش هي 800 دوارا بل پڻ تي تسان 100 ڪڍي کڙي. 800؟ 800 نه هووي تان برتن ڌوئيسو. ڀائي جان اتھا برتن اتھا ٻيا قانون هي. ايڏي آ پوليس وارا ايڏي آ گهن وڃ هيڪون. 800 بل پڻ تي 100 ڪڍي کڙي. نه پوء هيڪون. جل ڀائي جل. چل ٿاڻي. چاچا پوليس والا اي 100 روپيا به مهرباني ڪر ميڪو ڇوڙ ڏي. مهرباني ڪر اي گهن. چل ٺيڪ هي ٽر جا. Too many thoughts on my mind, I can't sleep at night, so I just keep writing. I don't need no help, I don't need opinions, so don't waste my time. ها مکڻي. جاني. اڙي مکڻي ڇو ٿي روئين؟ جاني ڪل بازار شاپنگ ڪرڻ وئي مان چور مون کان پرس کسي ويو ان ۾ 10,000 هيا. مکڻي ڪهڙو چوندو مانء ته لٽن ۾ پاسي وارو کيسو هڻائي. ها جاني چوندي هين تون. منهنجو چيو نه ورتئي نه هاڻي رو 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 رو. را ڪيا ڪريندا پين؟ يار مين 10 رپئي ڳوليندا پيا مس مس ابي ڪني گدي هم گم ٿي گئي. 20 رپئي ڏي مين ڳول ڏيوئين. آهي گن 20 رپئي مين ڪو 10 رپئي ڳول ڏي. او هي ني اي گن. مهرباني يار مين ته ڳول ڳول ٿڪ پيا هم. اڙي يار هي ڪيڪ ته چيڪ ڪري ڏي ان ۾ ڌپ ته ناهي. هي ته وي آء پي لڳو پيو آ. پوء ٻاهر گهٽي ۾ ڪتي ڪيڏي نموني سنگهي ڪري ڇو نه کاڌو. جڏهن ڪوئي ڪم نه هوندو آهي واندڪائي ۾ اوطاق ۾ ويهي ڇا ڪندا آهيو؟ گلا. اڇا. سڄا اهي پاڻ ۾ سوٽ ماسات ويهي ڪري واندا ويٺا آهيون ڪو فيصلو ناهي. پوء جيڪو اوطاق جي اڳيان ماڻهو ڀر جي ڳوٺ وارو لنگهندو اهو.